ترانه محلی مازندران صفحه 102. دانگ‌هایی که در این قطعه استفاده شدن: لا سی کرون دو ره می کرون فا سل دو دنگ شور، سل لا سی بمول دو دنگ دشتی و دنگ دشتی دو ره می بمول فا. این آهنگ در منطقه حجاز هست که درش فروتاب شور بر پایان جملات صورت میگیره. ابتدا یک دور قطعه رو بسخوانی میکنیم. لا لا سی لا سو لا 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 سی لا سو لا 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 سی لا سو لا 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 سی لا سو لا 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 سی دو ره دو ره ره دو دو سی سی لا لا سو سو فا سو بم سو لا سو فا سو سو بم سو لا سو فا سو سو فا سو لا لا سو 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 فا فا می فا سو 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 فا فا می می ره می فا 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 می می ره فا سو لا لا سو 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 فا فا می فا سو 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 فا فا می می ره می فا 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 می می ره بم دو دو ره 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 بم دو دو ره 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 بم دو دو ره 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 لا لا سو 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 لا سو فا فا سو فا می بم دو دو ره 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 لا لا سو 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 لا سو فا فا سو فا می بم می فا سو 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 لا لا سو فا فا سو فا می می فا می ره بم می فا سو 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 لا لا سو فا فا سو فا می می فا می ره لا لا سی لا سو لا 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 سی دو ره دو ره ره دو دو سی سی لا لا سو سو فا سو بم سو لا سو فا سو سو بم سو لا سو فا سو سو فا سو لا لا سو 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 فا فا می فا سو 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 فا فا می می ره می فا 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 می می ره فا سو لا لا سو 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 فا فا می فا سو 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 فا فا می می ره می فا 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 می می ره فا سو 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 لا سو فا فا سو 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 لا سو فا فا لا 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 سو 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 فا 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 می بم می فا سو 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 فا لا سو فا فا سو فا می می فا می ره بم می فا سو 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 لا لا سو فا فا سو فا می می فا می ره. ابتدا از نوت لا شروع میکنیم. در منطقه حجاز لا لا سی لا سو لا لا راست راست چپ راست چپ راست راست یک دو و سه و. اگر ما هر پا رو به 6 تا دولاچنگ تبدیل کنیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 و دو رو در دلمون بشماریم ریتم این پنجه اول در میاد. 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 2 و 3 و به این شکل هم خونده میشه. لا لا سی لا سو لا لا راست راست چپ راست چپ راست راست. همین در بم هم تکرار میشه. لا لا سی لا سو لا لا دوباره کلشون دو بار تکرار خواهد شد. بعد انگشت اول میاد رو لا لا سی دو یک یک میام جلو ری دو ری دو دو سی سی لا لا سو سو فا سو. تحریر نشیب هست که با تکیه با انگشت سوم یا با خفه کردن هم با انگشت سوم میتونه انجام بشه. ره دور دور سیر سیر لاد لاد سول سول فال فال سول فال سول یه دونه فا البته داره. بم سول لا سو فا سول سول بم سول لا سو فا سول سول فا سول لا لا فا به سول یک یک لاس لاس. در اینجا که دو دولاچنگ داریم و با خط اتصال هم وصلن با یه تکیه مانند اجراش میکنیم لاس لاس. بعدی ها رو لا به سول که چنگ نقطه دار به دولاچنگ هست با تکریز به این شکل لاس لاس. دوم یه دو سول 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 دوم یه دو فا همین کار فاس فا. حالا این فراز یک پله عقب‌تر می فا سول یک به یک میاد جلو سول سول فاس فا می فیر. انگشت گذاری مثل قبله. همین فراز یه پله پایین‌تر از ره ره می فا فاس فا می ره. بعد تکرار داریم. بعد از تکرار میایم شاهد شور رو میخوایم
بیشتر معرفی کنیم. بم دو دو ره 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 ره، بم دو دو ره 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 ره. دفعه بعدی از دو به ره یک یک میام جلو. بم دو دو ره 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 لا، که دوباره بریم به سمت حجاز و فاصله پنجم حجاز رو معرفی کنیم. دوباره لا سول سول سول، دوم اومد رو سول، لا سول فا فا، سوم میاد رو سول، سول فا می. همین جمله تکرار میشه. بعد از اون از می جمله ترجیبند رو داریم، چون دوباره هم این جمله ترجیبند تکرار میشه، اسمش رو گذاشتیم ترجیبند. بم می فا سول، یک یک اومد پایین، سول سول لا، لا سول فا فا، سوم میاد رو سول، سول فا می می، اینجا دوم میاد رو می، فا می ره. ترجیبند تکرار میشه. از A تا B تکرار داریم و بعد جمله فرود فا سول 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 لا سول فا، فا سول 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 لا سول فا، فا لا لا لا، دوم میره رو لا، لا سول سول، یک یک، این پنجم میاد عقب، سول سول فا، باز از فا عقب داریم، فا فا می، و بعد ترجیبند رو داریم و اتمام. این قطعه رو با سرعت 60 اجرا میکنیم. 1 2 3 4 5 6. جهت تمرین سرعت رو کم کم میتونیم بالا ببریم و به عنوان نمونه تا سرعت 100 برسونیم. 1 2 3 4 5 6.